اوم سائين رام تمام سهڻي صبح اڄ بامبي ۾ سوري ممبئي ۾ جام گهڻي برسات پئي آ اسڪول اسان صبح جو بند ڪيا اٿئون رستن تي پاڻي ڀريل آ مان چيومانس وندنا کي ايڏي سٺي موسم لڳي پئي آ ايڏي مست برسات پئي آ ڪلائميٽ ئي چينج ٿي وئي آ هڪڙو ڪم ڪر ٿورو منجهند جو بصر جا ڀجيا ٺاهي ڇو ٻڌندي اڄ تائين ٻڌي اٿئي جو هاڻي ٻڌندي چئي نه هن ۾ تمام گهڻو گيهه پوندو آهي مان چيو ڏس پياري تون منهنجي هيلٿ کي ڀلي ڪنٽرول ڪر پر مونکي ته ڪنٽرول نه ڪري سگهندينء نه ها اگر مون کي کائڻ تي دل هوندي ها ته دروازا ٿوري بند تو ڪري رکيا اٿئي ها هوٽلون کليون پيون آهن اتي وڃي کائيندس پوء چوندينء ٻاهر جي ماني نه کائو ٻاهر جو کاڌو سٺو نه آهي ان ۾ الائي ڪهڙو گيهه ٿا وجهن توهان سمجهو ڪونه ٿا ته مٺي پوء گهر ۾ ٺاهي نه ڀجيا ۽ اونئن ئي تون جيڪي ڪانڌي جا ڀجيا ٺاهيندينء نه ان ۾ ترڻ کان پوء جيڪو ان کي نچوڙيندينء ٽشو پيپر ۾ هڪدم سڄو گيهه کڻي ڪري ٻاهر پوندينء اهي مون کي ڪاندا ڀجيا کائڻا پوندا جنهن ۾ ته گيهه هوندو ئي نه ها ته ڇا آهي منهنجي سڀني ائين زالن کي اها وينتي آهي ته مهرباني ڪري ٿورو گهوٽ جي ٽيسٽ جو به خيال ڪيو مان ته ڪڏهن هوٽل ۾ دوستن سان گڏ ويندو آهيان مان ڪڏهن نه ڏٺو آهي ڪنهن دوست آرڊر ڪيو هجي ڀئي هڪ پليٽ سلاڊ ليڪي آئو ها دال چاول ليڪي آئو چپاتي ۾ تيل نهين لگائو ڪڏهن به نه ڪڏهن به نه چوندا اهي سڀ شيون اسان گهر ۾ کائون ٿا هاڻي تون آرڊر ڪر پهرين پهرين چئيس پاپڙ ڏي پوء مصالحا پاپڙ پوء تريل پاپڙ مٿان مست بصر بصر وجهي ڪري مصالحا پاپڙ ها وري نان کپي بٽر گارلڪ نان ۽ وري اسٽارٽر ۾ کپي ويج منچورين ها وري ان کان پوء جيڪا به تريل شيء هوندي نه ڀئي اهو فرائيڊ فرائيڊ ٽڪي اهو ليڪي آئو ليڪي آئو ٿورا ٿورا کر ڪي کائي گا هم لوگ سڀ مڪس ڪر ڪي کائي گا ان کان پوء هي ملائي ڪوفتا ها هي سڀ هي سڀ جيڪي ان کان پوء فلودو ڪري ته اهي سڀ شيون جيڪي وزن ته وڌائينديون ڇاڪاڻ گهر ۾ گهر ۾ ته ڪجهه ملي ئي ڪونه ٿو ته ماڻهو ڇا ڪندو ڀلا تنهن ڪري منهنجي هٿ جوڙي هٿ جوڙي سڀني سڀني ڀينرن کي وينتي آهي ڪي مهرباني ڪري گهوٽ جو خيال ڪيو جي هو ٻاهر نه کائي ان کي گهر ۾ ٿوري گهڻي ته سٺي آزادي ڏيو ٿوري گهڻي سٺي شيء کارايو ته ويچارو ٻاهر وڃي ڪري ائين ائين هڪدم تڙپي ڪري مٿان اٽيڪ نه ڪري هڪ نه بجي بندي اٺ ڏهه شيون کائي ٿو ڇڏي تريل پوء جيڪو توهان هفتو ڏهه ڏينهن ۾ ڪنٽرول ڪيو آهي نه اهو هڪ ڏينهن ۾ گم ٿو ٿي وڃي ان ڪري ٿورو بيلنس رکڻ جي ڪوشش ڪيو منهنجي وينتي اٿو چلو اوم سائي رام اوم سائي رام اوم سائي رام.